سروزیر بلوچستان سرفراز بگٹی اسلام آباد ءَ سر بیتگ۔ سروزیر سیکرٹریٹ ءِ جارانک ءِ ردا میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبائی اسمبلی ءِ باسکانی وفد مروچی مزن وزیر ءَ گوں گند ءُ نند کنت۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ پارلیمانی وفد مزن وزیر ءَ زمیندارانی جیڑہانی بابت ءَ سرپد کنت۔ صدر مملکت آصف علی زرداری ءِ گوشگ اِنت کہ آزاد جموں کشمیر ءِ مہلوک ءِ لوٹ قانون ءِ ردا سرجم کنگ لوٹیت۔ انوگیں جاور ہال ءِ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ مہلوک ءِ شکایت ءِ سرا مزن وزیر پاکستان ءَ گوں ہم گپ کناں۔ درستیں اسٹیک ہولڈرز تحمل درشان بکناں ءُ آزاد کشمیر ءِ جیڑہ گپ ءُ تران ءُ شور ءُ صلاح ءِ وسیلہ ءَ گیش ءُ گیوار بکناں۔ مزن وزیر شہباز شریف ءَ آزاد کشمیر ءِ جاور ہال ءِ سرا ترندیں لبزاں گوں ایر جنان ءَ گوشتگ کہ بدبہتی ءَ چہ جاور ہال ءَ سیاسی پوائنٹ اسکورنگ کنگ بوگ ءَ اِنت۔ پرامنیں زہرشانی جمہوریت ءِ حسن اِنت، بلے زہرشانی ءِ نام ءَ قانون ءِ تہا دزمانجنی کنگ ءُ سرکاری ماڑیاں تاوان دیگ ءِ اجازت نیست اِنت۔ تہی کارانی وزیر بلوچستان ضیاء لانگو، اسپیکر بلوچستان اسمبلی عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ مزنیں سطح ءِ ڈل ءَ ضلع چمن ءَ سر بوتگ اَنت۔ اے موہ ءَ اسپیکر ءُ تہی کارانی وزیر، ڈپٹی کمشنر چمن راجہ اطہر عباس ءَ ہوار اے دگہ افسران ءَ وش اتک کتگ۔ اے موہ ءَ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ زاہد سلیم ہم آہانی ہمراہ بوتگ۔ میان استمانی مالیاتی ادارہ پاکستان ءَ گچین کاری ءَ ابید برجاہیں سیاسی بے یقینی ءِ نشاندہی کتگ۔ I am F دستاویزات ءَ گوشگ بوتگ کہ 8 فروری 2024 ءِ لس گچین کاری ءَ پد دو مزنیں سیاسی گل مسلم لیگ نون ءُ پیپلز پارٹی ءَ ہوار حکومت جوڑ کتگ، بلے پی ٹی I آزاد امیدوار ءُ اے دگہ سیاسی گلاں گیش ووٹ زرتگ۔ پی ٹی I ءِ پلہ مرزی کنوکیں باسکاں قومی اسمبلی ءَ مزنیں اپوزیشنے جوڑ کتگ۔ I am F mission ءُ پاکستانی حکام ءِ نیام ءَ وزارت ہزانگ ءَ تعارفی سیشن بیتگ۔ مذاکرات ءَ وزارت ہزانگ ءُ I am F ءِ نیام ءَ آیوکیں بنجاہی بجٹ ءِ واستہ ہاسیں اہداف طے کنگ بیتگ، جبکہ اے نیام ءَ فیصلہ کنگ بیتگ کہ آیوکیں مالی سال ءِ نیام ءَ حکومت اسٹیٹ بینک ءَ چہ وام نہ زوری۔ بجٹ ءُ نوکیں وام پروگرام ءِ سرا پاکستان ءُ I am F ءِ نیام ءَ گپ ءُ تران ءِ بندات بیتگ۔ محمد اورنگزیب ءَ گوشتگ کہ I am F ءَ گوں وام ءِ معاہدے ءَ چہ ملکی معیشت ءَ گہتری اتکگ۔ I am F mission ءَ ملکی معیشت ءِ واستہ چست کتگیں گامانی سرا اوپار درشان کتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار پاک چین وزراء خارجہ اسٹریٹجک ءِ پنچمی ڈائیلاگ ءِ واستہ چین ءَ سر بیتگ۔ ترجمان دری کارانی کارگس ءِ ردا بیجنگ ءَ سر بوہگ ءَ گوں دری کارانی وزیر اسحاق ڈار ءِ استقبال ڈائریکٹر جنرل سفیر وانگ فوکانگ ءُ چین ءَ پاکستان ءِ سفیر خلیل ہاشمی ءَ کتگ۔ نائب مزن وزیر ءُ چینی دری کارانی وزیر پنچمی پاک چین وزراء خارجہ اسٹریٹجک ڈائیلاگ ءَ یکجاہ سروکی کناں۔ کوئٹہ ءَ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان بلوچستان اسمبلی ءِ دیما زمیندارانی نیمگ ءَ چہ جتگیں احتجاجی کیمپ ءَ یکجہتی درشان کنگ ءِ واستہ رستگ۔ بلوچستان ءِ ضلع دکی ءَ کوئلہ ءِ کن ءَ ہاک ءِ بانڈ مان کپتگ، جبکہ کن ءِ تہا پستگ، سئے کن سلامتی ءَ کن ءَ چہ در کنگ بیتگ اَنت۔ چیف مائن انسپکٹر عبدالغنی ءِ گوشگ اِنت کہ دکی ءَ یونین کونسل ناصر آباد ءِ دمگ ءَ 600.5 فٹ جہلانکیں کوئلہ ءِ کن ءِ تہا ہاک ءِ بانڈ مان ءِ سبب ءَ سئے کن جنوک پستگ اَنت، ہما کہ 8 کلاک ءَ پد ریسکیو آپریشن ءَ پد سلامتی ءَ در کنگ بیتگ اَنت۔ کوئٹہ ءِ میر عاصم کرد پی ایس اصغر جتوئی ءِ زھگ رئیسانی دگ کاکڑ ءِ نزیک ءَ موٹر سائیکل سوار ءَ کشتگ۔ مروچی پولیس ءَ ویل ءِ مقدمہ آئی ءِ پت ءِ مدعیت ءَ درج کتگ۔ مقدمہ ءَ کشگ بوتگیں اصغر جتوئی ءِ کماش ءَ پولیس ءَ بیان داتگ کہ آ وتی چک ءِ ہمراہ روگ ءَ بیتگ کہ اے موہ ءَ جنگ بیتگ۔ ایف I R ءَ پیسریگیں اسمبلی باسک سردار یار محمد رند ءُ آئی ءِ چک نامزد کنگ بیتگ اَنت۔ وندر ءَ تندور مالکان ءُ نان بائیانی منمانی برجاہ اِنت۔ سجہیں ملک ءَ آرت ارزان بوگ ءَ ابید ہم نان ءِ نہاداں ہچ وڑیں کمی نیتکگ۔ لس مہلوک ءَ لوٹ کتگ کہ آرت ءِ نہاد ءَ کمی آہگ ءَ پد ہم مہلوک ءَ ریلیف نہ رسگ ءَ انت۔ باید انتظامیہ نوٹس بزوری ءُ وتی دل ءِ تب ءَ نہاداں گیش کنوکیں تندور مالکانی سرا ترندیں کاروائی کنگ بہ بیت۔ پیماز ءِ ایکسپورٹ ءَ گیش ڈیوٹی ٹیکس ءُ ایکسپورٹ بندش ءَ چہ بلوچستان ءِ زمیندار کروڑاں کلدار ءِ وام دار بوگ ءِ سبب ءَ نان شبین ءِ محتاج انت۔ گریشہ ءَ زمیندار ایکشن کمیٹی ءِ صدر وہاب بلوچ، جنرل سیکرٹری قریب بلوچ ءُ سرپرست وڈیرہ سلام ساجدی ءَ ہیال لیکہ درشان کتگ ءُ گوشتگ کہ بلوچستان زمیندار ایکشن کمیٹی لین ءِ ہمراہی ءَ پیماز ءِ فصل ءَ آ کہ تیاریں ءُ ایکسپورٹ نہ بوگ ءِ سبب ءَ کم نہاد ءَ بہا بوگ ءَ انت۔ بنجاہی سرکار ءَ حساس ءُ چیریں معلومات ءِ غیر ضروری شنگ کنوکانی ہلاپ ترندیں کاروائی کنگ ءِ جار جتا۔ وزیر دیمپان خواجہ آصف ءَ سوشل میڈیا پلیٹ فارم ءِ سرا شنگ کتگیں بیان ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءَ حساس ءُ چیریں ہال شنگ کنوکانی ہلاپ نوٹس زرتگ، ہاسکر سوشل میڈیا ءِ سرا اور خفیہ معلومات ءِ شنگ کنگ ءِ نوٹس زورگ بیتگ۔ آیوکیں مالی سال 2024 ءُ 25 ءِ واستہ بنجاہی بجٹ دیمی ماہ 7 جون ءَ پیش کنگ ءِ گمان ایں۔ بجٹ ءَ 9300 ارب کلدار ءِ خسارہ ءِ اندازگ جنگ بیتگ۔ بجٹ ءَ بنجاہی ہرچ ءُ درچ ءِ بنداتی تخمینہ 16700 ارب بوت کنت۔ بیلہ ءَ شہید غلام نبی رونجھو ءِ قاتل ءِ عدم گرفتاری ءِ ہلاف ءَ شہری ءُ کہول ءِ مردم ڈن ءَ در اتکگ انت۔ بیلہ ءِ شہر ءَ شٹر ڈاؤن ہڑتال ءُ قومی شاہراہ ٹریفک ءِ واستہ بلاک کنگ بیتگ۔ مروچی بیپاری بندات ءِ اولی روچ ءَ انٹر بینک ءَ امریکی ڈالر 3 پیسہ گران بیتگ۔ انٹر بینک ءَ ڈالر 3 پیسہ گران بوگ ءَ پد 278 کلدار 15 پیسہ بیتگ۔ گوستگیں بیپاری ہفتگ ءِ گڈسرا انٹر بینک ءَ ڈالر 278 کلدار 12 پیسہ بیتگ۔ ہمے وڑا پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ مثبت بندات بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 420 پوائنٹس ءِ گیشی ءَ چہ 73505 ءَ سر بیتگ۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاد ءَ گوستگیں دو روچانی تہا کمی بیتگ۔ بنشون ءِ ردا خام تیل 82 ڈالرز ءُ نیم یک بیرل ءِ سرا ٹریڈ کنگ ءَ انت۔ میان استمانی منڈی ءَ کمی ءَ ابید پاکستان ءَ 16 مئی ءَ چہ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ مزنیں کمی بوگ ءِ گمان انت۔ بنکی تخمینہ ءِ ردا پاکستان ءَ پیٹرول 14 کلدار یک لیٹر ءُ ڈیزل ءِ نہاد 10 کلدار یک لیٹر داں کمی ءِ گمان انت۔ ملک ءِ دو صوبہ پنجاب ءُ خیبر پختونخوا ءَ ہورگواری ءَ پد گرم ءِ زور پرشتہ، چشکہ سندھ ءُ بلوچستان ءَ گرم ءِ زور انگت ءَ برجاہ انت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ 35 ڈگری سینٹی گریڈ گرم 40 ڈگری ءَ مارگ بیتگ۔ چشکہ لاہور ءَ گرم ءِ زور ءِ کمی ءَ پد درجہ حرارت 36 ڈگری ریکارڈ بوتگ۔ بلوچستان ءِ شہر تربت ءَ 44 ڈگری سینٹی گریڈ مارگ بیتگ۔ ملک ءِ درستاں چہ مزنیں شہر کراچی ءَ گرم ءِ زور ءِ گیشی بوگ ءَ انت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 27.3 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، جبکہ گیش ءَ چہ گیش درجہ حرارت 35 ءَ بگر داں 37 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان انت۔ گوات ءَ 11 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ کشگ ءَ انت۔